فضول ۾ ڪو وقت نه وڃائي آئي آهي. پنهنجي ڀيڻ ڳولائڻ ڏي وئي هئي. ان وٽان اهڙا منتر سکي آئي آهي جو ڪيڏو به سنگدل محبوب هجي، پيرن ۾ هوندو، ڪاروبار ۾ بندش هوندي، ائين کلي ويندو، ائين کلي ويندو جيئن هن وقت تنهنجو وات پٽيو پيو آهي. اڇا! اڇا تنهنجا به آهن. مان به رنگ ڪندو آهيان. تون به هاڻي رنگ ڪري ويٺي آهين نه. پوء ته تو واري ڀاڄائي ڏاڍو ڀلو ڪم سکي آئي آ. ۽ هيڏي ڳالهه ته ٻڌ، تو واري ڀاڄائي سگهڙ جو ڌاڳو ڦيڻو لڳي ٿو يا ائين ئي بيٺو ٿو ٻٽاڪا هڻي؟ اهڙو ٿو لڳيس ڄڻ ڪرڪيٽ وارو بال لڳيس. پوء ته واهه واهه. هر بيماريء جو علاج ڀاڄائيء وٽ آهي. ڪهڙي به بيماري هجي، ننڍي هجي يا وڏي هجي، پڪي هجي يا تو وانگي پوڙهي هجي. بابا هڪڙي تعويذ سان ٻيڙا پار. ۽ مبارڪ مانکي به ڪو تعويذ وٺي ڏي. مان چوان ٿي ته ڪو مانکي به تعويذ لڳي وڃي، ڪو ڪروڙپتي مڙس ملي وڃي ته پوء زندگيء جون بهارون باغن ۾ گذاريان. هاڻي تنهنجي زندگيء ۾ بهارون بچيون ئي ڪيتريون آهن. خير اهڙو تعويذ وٺي ڏيندوسانء جو جيئري ئي جهنم گهمي ايندينء. منهنجو مطلب آهي شهر جهلم گهمي ايندينء. اتان هڪ شهزادو ايندو جيڪو توکي پنهنجو جيون ساٿي بڻائيندو. شهزادي جي قيمت صرف اوٽي 5000 رپيا آهي. ڪڍ 5000. کوڙ کوڙ 5000. هتي لک رپين جا صدقو ٿيا تنهنجي سر تان. اچي اچي وٺ هي ايڊوانس ۾ رکي ڇڏ باقي پئسا کوڙ تنهنجي مٿان لٽائي ڇڏيا. مان پنان ڪونه ٿو. کڻ پنهنجا پئسا وڃ قبر سان شادي ڪر. 10 رپيا ڪڍي ڏي ٿي. وٺ. هل مڳي ته ڏسيس. اڙي توکي خبر ئي ناهي ته سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. ڏهه رپيا 10 رپئي جهڙو به منهن ڪونهي. ها. پمپ ٽونيء کي برش هڻي ماري ڇڏيو. ڇا؟ ٽوني مري ويو؟ منهنجو مطلب آهي ته قتل ٿي ويو ڇا؟ نه نه قتل ناهي ٿيو پر مرڻ جهڙو ٿي ويو آهي. پمپ ٽونيء کي مغز وارو ڏنڊو هڻي اڌ موئو ڪري ڇڏيو آهي. هاڻي هو ويچارو اسپتال ۾ پيو آهي. ڪير؟ پمپ؟ نه ڏنڊو. ڏنڊو؟ نه بابا ٽوني اسپتال ۾ پيو آ. هاڻي هلي آ هل هلي پمپ کي گرفتار ڪر هل. اڇا پمپ کي هلي گرفتار ڪيان. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.